نہر لڑھݨ والی نے، مہربانی کر کے جانوں ہلیندا پیاں، دھاپی ہتھ بھوترے والا جیڑھا نہر دا رکھاں۔ اتھاں نہر دا کوئی سائیں سیکڑا کوئی، 2 مہینے 30 دی ساݙی تنخواہ بند ہے۔ اتھاں تساں آݨ کے حال نہر دا ݙیکھو، اساں رات دھارے ݙے ݙے یکے تھکے ہݨ وچ کھڑے ہیں سائیں۔ تساں اپݨے ڳنیاں تے شروع وے، انتے نہیں وے سائیاں موئی تھیندے جو بھئی اتھاں کہیں دا حق ہے کہ کونی۔ ساݙی لاچار ہکے دی کہ کوئی ٻیا لوک ہی آسی۔ مہربانی کر کے اپݨی نہر دے سہی تے کوئی ݙیکھو تاں سہی آݨ کے۔ تہاکوں پیسیاں دی چٹی لڳدی ہے، بھئی ساݙے پیسے لڳدے پن تے اساں نہ آندے۔ تساں مہربانی کرو آݨ کے ݙیکھو چا کوئی دا اے حال ہی نے۔ یکا مݨا وچ ڈھائے ڳئن، ڄݨے وچ وڑے کھڑوتے ہن، ہݨ نہ کوئی ڈمپر ہے، نہ کوئی ساݙے کول ٹریکٹر ہے، نہ کوئی کش ہے۔ ہݨ اساں کوں نہ کوئی تنخواہ ݙیندے 2، 3 مہینیاں دی۔ مہربانی کر کے تساں اپݨی نہر دے سہی تے آݨ کے ݙیکھو چا، نہ تو پتہ لڳ ویسی بھئی نہر دا کیڑھا حال ہے۔ تساں تاں ڳنیاں تے شروع وے، کݨکاں تے شروع وے۔ او لڑھ ڳئی تے سارے واسطے مصیبت ہوسی۔ یکاں دی بہاری آسی، اے نہیں جو ہک دی آسی۔ تساں مہربانی کر کے چکر لا سڳدے وے تاں آؤ اپݨا۔ نہیں وے لا سڳدے، تہاݙی مہربانی ہے، مزے کرو، ہتھ رکھ کے۔